کجام مردمان واسطہ جائزیں عزیزاں کہ آ روچگ مداراں رمضانا؟ فعدة من ایام اخر، رمضان رندا روچگ بداراں۔ سجین اچ پیسر بیمار ہے، بیمار روچگ مداری رمضانا، ای واسطہ فرض نہ۔ مسافر سرا ہم روچگی فرض نہ، ای واسطہ جائزیں آ دپچ بہ بی۔ و ہما جنینے کہ مریضی اتکا، آ ہم روچگ مداری۔ و انچو ما ذکر کتگا، پیرزالے یا کماشے، ای واسطہ روچگی سک ترندیں، یک نقصان بی، جسم گنتے کمزور بی، آ ہم روچگی مداری۔ و دگہ ہما ماتے کہ چکا میچینگائیں، اگاں یہ ترسے کہ من کمزور باں یا من چک کمزور بی، آ ہم روچگ مداری۔ و لہتے علماء فرمائتا کہ ہر یکے جہاد آئیں، ای واسطہ ضرورتیں کہ آ مضبوط بہ بی، اگاں روچگ نداری ہم فرمان نہیں۔ و یکی ضرورت بی کہ دگہ یکی ساہ بچائینگ واسطہ دپچ بہ بی، ای واسطہ ہم علماء جائز کتا۔ اے چیزاں کہ اے مردماں اشان واسطہ دپچی جائز ہیں۔